سڄي سنڌ جيان ضلعي شهيد بينظير آباد ۾ به سنڌ حڪومت طرفان ويڪسينيشن ڪرڻ جو عمل شروع ٿي ويو آهي. ويڪسينيشن جي عمل کي تيز ڪرڻ جي حوالي سان ڊپٽي ڪمشنر آفيس نوابشاهه ۾ اهم اجلاس ٿي گذريو جنهن ۾ شريڪ ڊاڪٽرن ۽ انتظاميا سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته. حساب سي هماري ڊسٽرڪٽ شهيد بينظير آباد ڪي جو ڊسٽرڪٽ ٽاسڪ فورس هي اس ڪي آج ميٽنگ ڪا انعقاد ڪيا هي جس ڪا مقصد يه ٿا ڪي هم اپني اگلي تين مهيني ڪا جو ڪرونا ويڪسينيشن ڪمپين جو هي اس کو هم فارموليٽ ڪرين اس کا ايڪ پلان بنائين اس ڪي تحت جو هي هماري تمام جتني بهي پاپوليشن هي ٽارگيٽيڊ يا ايليجبل پاپوليشن جو شهيد بينظير آباد ڊسٽرڪٽ ڪي لگ ڀگ 10 لاک لوگون ڪي هو رهي هي ان ڪي کو اگلي تين مهينون ڪي اندر جو هم ويڪسينيٽ ڪرين گي. ته اسان جو ٽارگيٽ آهي 10 لک جيڪو ٽارگيٽ آهي ڊسٽرڪٽ جو جيڪو آهي ۽ اسان جي پر ڊي جو ٽارگيٽ 12,000 آهي ويڪسين اسان جيڪو هي 3 مهينا سڄي جيڪي به ماڻهو ايليجبل آهن جيڪي به 18 سال کان مٿي ٽوٽل شهيد بينظير آباد جيڪي ماڻهن جي اها اسان ويڪسين ڪرايون. پوري ڪرڻ ۽ مان اپيل ڪندس جيڪي به ٻڌن ٿا پيغام ته 3 مهينن جو اسان وٽ وقت آهي ته اسان پنهنجي ضلعي کي پنهنجي ملڪ کي هن وبا کان بچائي سگهون. جي ڊپٽي ڪمشنر آفيس نوابشاهه ۾ جيڪو ويڪسينيشن جي حوالي سان اجلاس ٿيو آهي ان ۾ deputy commissioner Nawabshah ۽ health department جي ڊاڪٽرن اهو چيو آهي ته وڌ ۾ وڌ ماڻهو پنهنجي ويڪسين ڪرائين ۽ سوشل ميڊيا تي جيڪي ويڪسين جي حوالي سان ناڪاره ڳالهيون ڪندو ان تي بلڪل به ڌيان نه ڏين ۽ ماڻهو پاڻ کي محفوظ ڪرائڻ جا ويڪسين ضرور ڪرائين ڪئميرا مين رفاقت ارائين سان گڏ Zulfiqar Khaskheli Sindh T V news Nawabshah.